السلام علیکم د کلگی، خوش آمدین د یک ولاگ دیگه. امروز آمدم دمی یک جای، یک هتل است به نام Beehive. باز آمدم که کافی بخورم اینجی، باز از او بعد دیگه تا خینی که دیگه چیز کار میشه. باز اینجی که است نان مان چه موقع مقصد دیگه ویو ازی خیلی خوب شه. باز اینجی خوب امتر هوایی، خوب امتر هوا چل دریه، باز آسمان که امتر که اوش مونین صافه. باز اینجی دیگه کافی مافی چای مای مزه میده دیگه. اینالی هم باش که کافی بیره، کافی ازی چره توا. خو کافی رم که آورد، قچ بورم که گرد نکده. باش اول میته بخورم که یک خورد ازی چی رقم است. والا به خدا بد نیه. پارسال اینجی که مخوردی، چرا اینجی قدر کافی خورا زیاد نیه دیگه، نه؟ اینجی زیاد چای مخورن مردم، او قد خوب شی نبود، لیکن امسال خوب صحیح، امتر خوب، امتر تلخ کافی، کافیه دیگه. کافی رم که زدیم، افتش انرژی آمد. باز این بار یک شعرم یاد آمد که میگه: میرا گھر جلانے والے سن میری، تیرا گھر جلے تو میرے دل میں آ جانا۔ یعنی پورت کی دیگه از نبروش کار میشه. یار باش خود خیلی تول چند شدم. ها بشه بیا. امی چلانه؟ اوکی، یعنی چلانه باچنم؟ ها؟ 80. ایه، فیت کسش. بابا خدا. من مفهم که چهار شدم یا لغار شدم. چند میشه؟ والا دمی شار مردم خوب ریلکس خو استه. ایره دیگه دم غول گلی لودو بازی دیگه. بسیار خوبه. به خدا اینجی دپرشن کمه. والا اینمی چند سال میشه که از 80 نه 81 شدم نه 79. اگرچه قدر بدم نیه، اما 75 خاطر برسونم خیلی خوب میشه. باش توخری دیگه. 5 کیلو باید کم کنیم. 5 کیلو، 5 کیلو کم کدوم دیگه اول کار آسان نیه. داره چه خوب جور دم، ما خیال دم آیفونه، لیکن موری تونی شیشه عینه. یار اینجا بس که بی‌گیسی بغیر نزی، یعنی اترا دیگه د گیس کم داغ نمیشه. باش امیرم داغ کنی، خدا کنه گیس هسته که نیه. یعنی که اصلا بیلا یکم هوا ره میده مونه، لیکن امین باز وقتا نیه. یک عجیب ملکی، د یخیا که است گیسا ره قید نه، د گرمیا برقا ره قید نه. خدا که ملک چی می‌خوایه. دل مه که یک روز اینمی ره، اینمی منطقه ره خوب تک بیل کنم، بیلم که هسته. همیش فره و دوله حرکت میشونه که ردا خیر کنه، عجب چیز جور ده به خدا. ما پیشتر خود تول کدوم که 80 کیلویم. پس گفتم باید خود 75 برسونم، اما اینی چیزا رو مخری د جای 75 که یک زمان 95 نشنی. د تایستو آوی منکوزه، د زمستو آوی جوش، منه چای جوش. اونو منطقه خوب جنگ شده، ولی مگر نزدیک جنگ د زندگی نرین که خوب نیه. امزو خاطر ما هم نمونم. تا یک همی میدانی منده 5 درم دیگه، دیوال میوال بال دیگه، خدا خبر چیز جور ندی. بیچاره زاوستا جا بازی کنه. یعنی اینجی یک باکل بسیار کونه کونه انتیک چیزا سودا می‌کنه. تو اسپینر هم تو باز داری. باز ما دیگه چیزاش خوش نماد، باز یک کلی بند گرفتم. مقصد تسبیح و سرنه مرنه هم تا داره. اینی کلی بند گرفتم، کلی یک ریکشه یه. باز ایره امتر خوش آمد گرفتم و باز اینه ده کلی خو امتر سخت کدوم دیگه، کټا کار کدوم. یعنی اینجا دیگه خوب ده گرم گرم ممپلی پخته موکد، از اینجا ممپلی گفتم بیگرم. باز ممپلی ره گرفتم، چرا که یخیه، هیچ سار که اوش مونی دل آدم خوب کش مونه. باز خوب بویم میده. باز ایره که گرفتم، این اینجا قرار ششتم، آدم وری خوردم. ده ششتگی خوردو خوبه، اینجا هم مزه داد، هم گفتش که انجوی کدم. ولی از اینجی که بال شدم، ده راه رفته که ده دان راه خوردو ره شروع کدم، ممپلی خوردن جم خبر من خشک مسته. ده دان راه دیگه یک رقم قپه کد که او را ده نکست کلیپ اوش مونیم. نه، اینجا یک حالت را خراب کده که بیخی نفس بند می‌شد. باز دستی رفته آو گرفته، دو قرد آو خوردم، خوب شدم. خب یعنی یک نو رستوران ده اینجا تا بال نخورده بودم، گفتم بریم امروز اینجا نان بخورم که اینجا چه رقم. همین باقی چیزی، همین کافه و رستوران که استه ده منی هزاره تاون واقعا چندان نان نمیده. همی قسم مصرف که ده بله لو خو مونین، امتر لوکس جور نین. ایر ما رکمند نم که یک شیف یا یک آشپز هم بین که واقعا خو نان را خوب صحیح جور کنین، برگر و چیزا را. باز دیگه ولوگ ره اینجی اند نم. باز بخیر صبح قد یک ولوگ نو باز در خدمت شمو میرسم. بر فعلا خداوند با یار نگهداری بسته.